ٻاہروں توں لتھی بدیسی، اٻالھی تے بے محابہ ترقی کݙاہیں وی وسوں، وسیب تے وسوں واݨاں کیتے سکھ نئیں گھن آندی، بھلکہ اے ہک اینجھی تباہی تے بربادی ݙے ویندی اے جو اڳونہیاں ست پشتاں وی ایندے عذاب بھڳتیندین۔ خاص طور تے پاݨی دے وݙے منصوبے، جنہیں کوں واٹر میگا پراجیکٹس دا ناواں ݙتا ویندے، تاں صرف لوکیں دی بے دخلی، وسائل تے قبضہ، بے روزگاری تے وت غربت دی شرح اچ وادھے دا وسیلہ بݨدن۔ ایندیاں ݙو وݙیاں مثالاں چشمہ رائٹ بینک کینال تے تونسہ بیراج بحالی تے جدید منصوبہ ہن۔ گزارش ہے، مہربانی کر کے اوہ تک تساں ڄلو، ساݙا حشر جو ݙیکھو۔ ساݙے ٻچے نال چا تھیا پئے، ساݙی کہیں شے نال تھیا چا پئے، نہ کوئی جگہ بچی ہے ساݙی، نہ کوئی ٻچہ بچے ساݙا، اساں درختاں تے ٻدھی ٻیٹھے ہیں۔ صحیح۔ حکومت پیو ماء ہے سائیں، کدی حکومت پیو ماء ہے، ساکوں ہیلی کاپٹر کہیں ٻئے غیر ملک سٹ آوے، بس ساکوں اے ڳالھ چاہندی ہے، ساکوں منظور ہے۔ بس۔ یا اے اپݨے پولیس کوں آکھے، اے کلاشناں گھٹ ݙیون، بس جان چھٹ ونڄے۔ چشمہ رائٹ بینک کنال کوں ڈیزائن کرݨ آلے ماہرین اوپرے ہن، جیرھے دامان، دامان دے وسائل، مزاج کونوں واقف نہ ہن۔ انہاں دامان وچ آوݨ والے رودکوہیں دے پاݨی کوں سیلابی پاݨی سمجھا تے رودکوہیں دے روایتی رستیں کوں ختم کر کے ڈریناں ڈیزائن کیتیاں۔ رودکوہیاں دا پاݨی جیرھا لوکیں کیتے رحمت ہوندا ہا، لوکیں دے روزگار دی ضمانت ہئی، اوکوں ترقی دے منصوبے دی غلط منصوبہ بندی دی وجہ کنوں لوکیں کیتے عذاب بݨا ݙتا۔ جیرھے علاقے رودکوہیں نال سیراب تھیندے ہن، اتھاں ڈرینیں دی کھدائی کر کے لوکیں کوں پاݨی دے قدرتی حق کنوں محروم کر ݙتا۔ تے کچے دے علاقے ٻیٹ وچ آ کرائیں ڈرینیں کوں کھلا چھوڑ ݙتا، جیندی وجہ کنوں رودکوہیں دے موسم وچ پورے کچے دا علاقہ رودکوہیں دے سیلاب دی زد وچ رہندے۔ تے لوکیں دا فصلیں، گھریں، ݙنگر ڈھور دی شکل اچ اربیں روپیں دا نقصان کریندے۔ اچھا، ݙنگر ہی ٻکریاں لڑھیاں۔ لڑھیاں میݙا ٻچہ۔ کوئی ٻچہ تے ٻچہ نہ تاں لڑھ۔ ساری حویلی ہی تیری؟ ساری حویلی ہے، ݙیکھ میݙا پتر۔ او حویلی ہے، سارے حویلی نے باہر ݙیکھ میݙے پتر ہن جیون چھوڑ۔ فصلاں ہی تے سارے رڑھی پئے؟ ہاں، رڑھیاں، مال دا گھاہ، کشے رہ ڳئی ہے۔ ساری ہر شے تباہ۔ سب شے تباہ تھی ڳئی ہے۔ جیڑھا تہاݙے سامݨے ہے، ݙیہدے پئے ہو، کندھاں ڈھٹھیاں پئن، مکان ڈھٹھے پئن، ٻال نکے نکے درختیں تے ٻدھی کھڑے ہیں، مال دا پتہ کائنی، کئی مال لڑھ ڳئن۔ ایہو حال احوال ہے۔ حویلی بچی ہے، رڑھیاں او تباہ تھی ڳئن، فصل سارے برباد تھی ڳئن۔ اساں آخر حکومت کوں ایویں اساں ووٹ ݙیندے ہیں، ساݙے نال کوئی تعاون کرے، ایندا ایویں سمجھ سرو تصفیہ کرے، اینجھا اینکوں بند کر ݙیون، ساݙے کولوں سرو ول نہ آوے۔ بچ ڳئی ہے، ݙیہدے پئے ہو۔ ادھ ککڑیں بچ ڳئن، ادھ کائنا، کش نہیں رہ ڳئی۔ اساں چکروں نہ کاٹھی کوئی سکسی ٻیلی کاٹھی ٻالوں۔ سارا تے کھاوݨ پیوݨ دا نہ مال دا کوئی روزی رہ ڳیا، نہ کوئی کئی چیز رہ ڳئی ہے۔ تساں کوئی امداد کرو ساݙے نال۔ اساں لڑھ ڳئے ہیں، پکے مکان ہن، ساݙیاں جائیں ہن، سکول ہن، مسیت ہے، لڑھ ڳئی ہے ہر چیز۔ چکروں ہݨ اساں کݙے ونڄوں؟ نئیں 11:30 وڄے نئیں آئی ہے۔ پہلے پاڑا کیتے سی، اݙے ونڄ ترٹی ہے، ولا جو آئی ہے، عورتیں تباہیاں ݙتین سی۔ ڳئی ہے جو ایویں کندھیں کوں سٹیندی آئی ہے، کوٹھے میں پیندی ڳئی ہے۔ داݨیاں لڑھ ڳئن، ٻال ٻچے شودے ٻݙدے رہ ڳئن، چکروں کٹدے رہ ڳئن۔ ݙنگر شودے لڑھ ڳئے، ݙنگریں کوں پکڑیندے رہ ڳئے، کوئی مال لڑھیا ویندا، ݙٹھے تے مویا ویندا۔ ہر چیز، ککڑ، کوئی کشے، ہر چیز دا ایں ویلے عذاب آ۔ ٻی نہ آوݨ والی ہے، جانے روہ تے جھڑ ویسی، ٹھک تھیسی نہ، ہݨ کیویں کروسوں؟ اساں تے ٻیٹھے ہیں ڳل وچ، گھر آ کھڑسی، پچنگ ساکوں اتھے لوا ݙیون، پاڑا ٻدھوا ݙیون۔ ݙوجھی مثال بحالی تونسہ بیراج منصوبے دی۔ تونسہ بیراج بحالی منصوبے دی وجہ کنوں ہزاراں لوکیں کوں انہاں دے گھریں کنوں بے دخل کیتا ڳیا۔ ہزاراں ایکڑ زمین، فصلاں، باغ، جھوکاں، تعمیراتی کم کیتے بݨائے ڳئے کافر ڈیم دی وجہ کنوں کٹاؤ دی نذر تھی ڳیاں۔ D G canal, Muzaffargarh canal, T P link canal دے پاݨی کوں جاری رکھݨ کیتے ایں منصوبے اچ کوئی متبادل منصوبہ بندی نہ کیتی ڳئی، جیندی وجہ کنوں ربیع دی فصل 2005-2006 تے ربیع دی فصل 2006 تے 2007 وچ 20 لکھ ایکڑ رقبے تے کاشت نہ تھی سڳی۔ کاشت تھئی ہوئی فصل پاݨی دی بندی دی وجہ کنوں تباہ تھی ڳئی۔ ایندے علاوہ ایں منصوبے دی وجہ کنوں تونسہ بیراج دے گیٹ اچے کیتے ڳئے، جیندے نال اپ سٹریم تونسہ بیراج ہزاراں ایکڑ رقبہ زیر آب آ ڳئے۔ جیندے وچ دریا دی وسوں دی ساری جیا جون، کانہاں، کانے، کانباں، ٻیلے، پکھی پہاروں، فصلاں، وݨ، ایں وسوں نال وسدے ہزاراں لوک اڄاڑ ݙتے ڳئے۔ گیٹ اچے تھیوݨ دی وجہ کنوں دریا کم از کم اپ سٹریم تونسہ بیراج 50 کلومیٹر وچ اپݨا مٹ سٹیسی۔ مٹ دی وجہ کنوں ݙو چار سالیں دے اندروں 50 کلومیٹر اچ وسدے پچادھی پوادھی تمام شہر، جیندے وچ لیہ، کوٹ سلطان، جمن شاہ، پہاڑ پور، عیسن پور، دین پناہ، پوادھی پچادھی، سنجر، وستی پیر، مکول کلاں کوں مستقل طور تے دریائی سیلاب ہٹ کریندا رہ ویسی۔ پہلی ڳالھ اے سئیں، ساݙا دریائی علاقہ ہے، اساں دریائی علاقے دے وچ ساݙی رہائش ہے۔ ترائے موضع ہن، موضع لومبڑ والا، موضع نشان والا، موضع چھجڑے والا۔ او ہیڈ تونسہ بیراج، انہیں جیڑھا ٹھینکا کیتے، انہیں طاق اچے کیتے ہن، اچے تھیوݨ دے مراد انہیں دباؤ ݙتے پاݨی دا، او گٹا ساݙا ترٹ ڳئے، فصلات ہن ساݙے ٻݙ ڳئے ہن۔ اساں جتھاں رہائش کیتی ٻیٹھے ہیں، ٹٻے ماری ٻیٹھے ہیں، سارے مکانات گر ڳئے ہن۔ لہذا مہربانی کیتی ونڄے۔ ݙوجھا مسئلہ اے حل ہے، گورنمنٹ نے سرکاری الاٹاں جیڑھا ہن گورنمنٹ دے کھاتے، اے ساکوں جیڑھا ہے ملیاں ونڄن، کیونکہ اساں اپݨا اتھاں وسائل کر سڳوں۔ فلڈ دی وجہ کنے سارے نقصانات تھی ڳئن ڈھیر سارے، ولا مکان گر ڳئن۔ ایں ہیڈ دی ٻدھیجݨ دی وجہ کنے ایندے گیٹ اچے کیتے نے، گیٹ جیڑھے ݙتے نے، ایندی وجہ کنے سارے ڳنڈھے ترٹ ڳئن، ٻچے شچے ساݙے سارے شودے ٻݙدے رہ ڳئن، مکان گر ڳئن سارے۔ حل سوچیا ونڄے۔ انہیں نے حکومت نے جے گیٹ اچے کرائن، اوندے مطابق اڄ ستمبر تے حد تک پاݨی دی سطح تہاݙے سامݨے بلند ہے۔ کیوں جو ترائے موضع ہن جیندے وچ آخر سب توں پہلا مسئلہ ساݙا اے ہے فوتگی دا۔ ساݙا رستہ کوئی کوئی نہیں۔ اساں کشتیاں دا سفر بسر کریندے ہیں، میت تے ٻہوں تکلیف پہنچدی۔ سارے مخلوق تنگ ہیں، ہک اساں نہ، جیرھے او ترائے موضع ہن۔ تکلیف بہت ہے اساں ایں چیز اچ۔ نہ کوئی آبادی ہئی جیڑھی او ساݙی او مر ڳل ڳئی ہے۔ تل ہن، کپاہ ہئی، کماد ہن لوکاں دے ساریں دے، او ڳل بھر ڳن، مر ڳن۔ جیڑھا ہیڈ تونسہ جݙݨ دا اے اچا کیتے نے ساکوں ایں اتواری فلڈ جیڑھا ہے اوکھا تنگ پریشان کر ݙتے سی۔ جتنے تک ترقی دے منصوبے بدیسی علم دے ذریعے بدیسی ماہرین کولوں ڈیزائن کرائے ویندے رہسن اور بدیسی بنیے دے مفاد کوں مد نظر رکھ کے ترقی ݙتی ویسی، تاں اینجھی ترقی وچ کوڑ ہوسی، کھوٹ ہوسی، بے ایمانی ہوسی۔ ایں طرح دی تمام ترقی مقامی لوگیں کوں بے دخل کرݨ کیتے، انہیں دے وسائل تے قبضہ کرݨ کیتے، انہیں کوں بے روزگار کرݨ کیتے تاں تھی سڳدی ہے، لیکن مقامی لوگیں کوں، ایں وسوں کوں ایں طرح دی ترقی دا فائدہ تھیوݨ ممکن وی نہیں لڳدا۔